اللہ واسطے میں کو انصاف دے وہ میرا کوئی کہہ نہیں میں کہندے درتے ونجار کہیں کو روواں کہیں کو آکھاں میرے بیوی بچے مر گئے میں مر گیا میں کل ہاں کوئی کہہ نہیں 1.5 مہینہ تھی گئی انصاف کہہ نہیں کہیں کو میں آکھاں کون میری سنتے مریم بی بی کو میں گزارش کرے سا اللہ واسطے ہاتھ بات میں کو انصاف دے وہ ناظرین میں قدیر خان اساں ہیڈ کوارٹر بیٹھوں اساں نو ہی ٹائم موجود ہے زہر پیر شہر فرید چاچڑا شریف جتھاں حضرت خواجہ غلام فرید سنگھ پیدا تھیا نال شہر چاچڑا شریف اپنا چاچڑا شریف دے نال زہر پیر دا مظلوم ہے بندہ بڑا ڈوکھن زارو قطار روندے خون دے آنسو بہندے اتنا سفر جو کرتے ہیں زہر ہونے کو کچھ نظر آئے اوین اور ہوں دے نال سعید لولائی اتھوں دے زہر پیر دے صحافی نامور ہن دی داستان سنو یہ آخ دے کیا ہے پھر والا فیصلہ تسا کرنے گورنمنٹ کرنے لہذا میں ہوں جوان لوگ ہیں جلدا پیاں جرا درد گھنتے ہیں کیا حال ہے صحیح الحمدللہ سے کیا ہے یار دیکھوں فریدی رومال سیرتے پاتی بیٹھی کیا ڈوکھن دیکھوں گودا میرے نال سی ظلم تھیا اے پہ کہ میری پہلی شادی تھی ہے 96 دے وچ اندے چ ایک دھی ہے میرے سکے سوتر دی دھی ہے جن دے نال میری شادی ہے میری اولاد بھی کہنا ہے جن دی وجہ تو میں کو دوجی شادی ہونے خود کروائی ہے دوجی شادی انہیں کرائی ہے کتنے مربع ہاں جو تے کو دوجی شادی کے ضرور مجبور تھی گئی گودا میری سی 4 کنال زمین ہے 4 کنال دوجی شادی چکی تھی جا اندے وچ سی پہلے دے وچ میری ایک دھی ہے جڑی میں پرنا دیتی ہے دوجی دے وچ میرے 6 بال ہیں 3 پوتر ہیں 3 دھیری ہیں میرے اوتے ظلم دوجی کون ہے ایک تے سوتر دی دھی آوی اپنا نام بھی دا سائیں کون گودا میرا نام علی احمد سی قوم دا میں لنگرا تھیندا میرے پیو دے نام منظور احمد ہے میرے اوتے ظلم کروائے سرور لنگرا نے سی یہ کون ہے سرور لنگرا سرور لنگرا سی زہر پیر دا وڈیرا ہے ان کنے میں قرآن پاک چاہ گیا جو میری صلح کروا دے وہاں کے قرآن کم ہم سے قیامت دے جاڑے ہون میں کو پیسے ہوئیں میرے اوتے اچھا فریدی رو محال والا ای کوڑ نہ ماری اے نہ ہوئے والا قبر دے نہ گئے پہ ہونی میں اللہ دے محبوب کو حاضر ناظر کرتے کہنا میرے اوتے ظلم کروائی بیٹھے میں لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھتے آدا پیا میرے اوتے ظلم اے کیتے نے کہ میری زال رسائیے نے وسائندے نہیں میں وساون چاہندا میرے کو مارے نے میری لات تڑوا دیتی نے میرے سیر پھڑوا دیتے نے میرے بالیں کو مروائے نے میرے اوتے ظلم کیتے نے میں ہسپتال پیا چا میرا کوئی کہنی میں لا وارث ہاں اوتے اللہ دی ذات ہے میں گزارش کرنا نواز شریف صاحب کنے شہباز شریف صاحب کنے مریم نواز بی بی کنے آنکھ سے مریم نواز سے آج کل پولیس دی بھی وردی پاتی ہوتی ہے ڈاڈھی اچھی سونی بی بی ہے کیا آنکھ سے گوداؤں کو میرے اوتے مہربانی کرن میرے کو اگر انصاف دے دے ون تا مہربانی نہ تا میرے کو گولی مروا دے ون جو میں مر ونجا میرے اوتے جتنا ظلم تھے اے میری لات ٹوٹی پئی ہے ڈاڈھا تنگ تھیا ودی میں تو اپنے آپ کو اتنا دل کرن دے کہ میں آپ کو مار دے جو میرے اوتے اتنی ظلم تھے میری بیوی کو مارے نے میرے چھوٹے بچے کو جیڑی دوجی بیوی ہے او کیڑی قوم دی گودا وہ گجر قوم دین سی گجر وہ چنگی ہے وہ میرے نال ٹھیک ہے ساؤتر دی تھی کام نہیں آئی یا وہ میری قاتل ہے سوتر دی دی جڑی میری قاتل ہے میرے کو ظلم میرے اوتے کروایا میرے کو مروایا ہوں ہے ہوندا پیو اندے 5 بھرا ناظم دا پوتر سلطان میرے سر سوٹا مارے نے میرا سر پھاڑیا پہ اے میری لات ٹوٹی پی ہے اللہ واسطے میں ہاتھ جوڑتے کہنا اگر کوئی حکمران میری آواز سنے تو ان کو واسطہ اپنے اللہ تعالیٰ دے نبی دا میرے نال وفا کرو نہ تو میرے کو گولی مروا دو میں لا وارث ہاں میرا کوئی وارث کہ نہیں نہ تے کنے کتنی مڈی ہے 4 کنال سے ٹوٹل زمین ہے تے کیوں پیچھو لگ پینا اترے یقین کرو میری زبان تو تے نا اللہ دے تے کری جو میرے بال لنڈے دے کپڑے پاتے وقت گزرندے کھڑے صرف ظلم کیا ہے 2 کنال زمین دا مسئلہ جڑا عدالت وچ کیس کرتے میں کو او بھی کھسن چاہندے میرے کو مرواون چاہندے میرا کوئی وارث کہ نہیں میرے کوئی رشتہ دار کہ نہیں جڑا میرے نال آتے صرف میری باں پکڑے اے میں قانون بھی تیرا کوئی ساتھ نہیں دیندا تھانہ پولیس عدالتاں 1.5 مہینہ تھی کہ سی میرا پرچہ کہ نہیں تھیا 1.5 مہینے دے بعد پرچہ دیتے او بھی عدالت دے حکم تے پر بندہ میرا کہ نہیں پکڑیا بندہ الٹا میرا چھوڑ دیتے چودھری یاسین انچارج زہر پیر تھانے دا تے میاں اسلم انہیں رل تے انہیں نال رل تے میرے اوتے تشدد الٹا ہے کیتے نے کہ میرے کو انصاف نہیں ملیا مریم بی بی کو میری گزارش ہے میرے کو انصاف دے وہ میرے نال پولیس کوئی تعاون نہیں کریں دی جج دی مہربانی ہے خدا واسطے تعاون کرو میرے نال تعاون کرو میرے نال کوئی کہ نہیں اللہ واسطے
मेरा कत्ल करवा दे वो, मेरे को इंसाफ दे वो। अल्लाह अल्लाह वास्ते इंसाफ ना मिले वला क्या थी सा को वला क्या थी सी मेरी मौत दे जिम्मेवार ये मेरे कातिल या हुकूमतों से मेरा कोई कह नहीं। अल्लाह वास्ते मेरे को इंसाफ दे वो, मेरा कोई कह नहीं। मैं कहते तरते बंजार कहीं को रोवा कहीं को आखा, मेरे बीवी बच्चे मर गए, मैं मर गया, मैं कल हाँ कोई कह नहीं, कोई कह नहीं। 1.5 महीना ठीक है, इंसाफ कह नहीं, कहीं को मैं आखा, कौन मेरी सुनते। मरियम बीबी को मैं गुजारिश करे सा, अल्लाह वास्ते हाथ बात मेरे को इंसाफ दे वो, इंसाफ दे वो। अली अहमद फरीदी ये दसो क्या मैं हालत वाली देदा पिया बड़ी बड़ी खस्ता हाल है, डॉक्टर क्या आदन बीमारियां क्या है, तकलीफ क्या है तो आपको? मेरे को सी शुगर है, मेरे हार्ट दा मसला, मेरे ना 2 वाल बंद हैं, कस्टोल है, यूरिक एसिड है, बवासीर है। मैं ए अल्लाह को हाज़िर नाज़ करता आदा बैठा कि मेरे उते ए जुल्म थिया पे, मेरे लत त्रुटी पे शुगर वाले दी ए लत। हुण इंसाफ कैसा चाहिए ते को? मेरे को इंसाफ है मिले जिवें मेरे नाल किते ने उवें खुदा हुने नाल करे, हुकूमत इंसाफ देवे, उन्हें को ढके सजा देवे। अगर वो तेरी जान छोड़ वंजन, मेरी जान छोड़ वंजन, मैं अल्लाह को ब्या क्या मंगसा। अगर तेरा पीछा ना करन, कानून ते नाल हेल्प करे, मदद करे, वो तेरे पीछू ना आवन, हिंदू ते ठाए वैसे तू मैं अल्लाह दा शुक्र अदा करे सा। अगर तेरा पीछा छोड़ वंजन जा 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 मेरे को इंसाफ मिल वने ते मेरे को ब्या कुछ नहीं हुकूमत को चाहिए। मैं उन्हां दा शुक्रिया अदा करे सा, मरियम नवाज बीबी दा, शहबाज शरीफ दा, बाकी हुक्मरान जितनी हैं वड्डे ओहदे ते बैठे सारे दा शुक्रिया अदा करे सा, मेरे को इंसाफ मिल वने। नादरीन ये एक हिंदे डॉक्यूमेंट्स वो भी असा वीडियो भी दिख लेंदे पियूं, हुने दा मोबाइल नंबर भी देंदे पियूं आला हुकाम को, पुलिस को, अदलिया को, डीपीओ को, कमिश्नर को, डीपीओ को, फिर वजीर आला पंजाब को। वजीर आला पंजाब मरियम बीबी वर्दी दे विच मसे के एक बंदा देखो हालत देखो क्या बंदा ही दुनिया को चलिया वैसी वलाहों को इंसाफ मिल सी। यार ई ना करो, ये जुल्म ना करो, जुल्म दे जहाड़े बड़े थोड़े होंदे, जुल्म दा बाब आखिर खत्म थींदे। नाजरीन ये दुखें दी कहानी है, ही को में शेयर मारन ये शहबाज शरीफ साहब, वजीर आजम पाकिस्तान, वजीर दाखिला मोहसिन नकवी तक आवाज वन पहुंची। असा समझे सू इंसानियत जिंदा है, नहीं ते इंसानियत मर गई है। हिंदा केस अल्लाह सुनसी, हुंदा रसूल अल्लाह सुनसी, फिर मैदान माशर ते डिठा वेसी।